اڄ اسان مولوي ته وڏوا ٿا کائون. مانيون پاڻيون پئسا. اڄ اسان جون مسجدون جو ڏس ته صفا جيئري جنت آ. ڇڙو پاڻي گرم ناهي ته جماعتي هڪ ٻئي کي لٺون ٿا هڻن. پيش امام هڪ منٽ ليٽ ٿو ڪري ته پيش امام جو ميڄالو ٿا ڪڍن. ٻاهريون مولوي آيو ۽ ڏهه منٽ واعظ وڌيڪ ڪيائين ته پوتڙو ڇنڊيو، هل بابا هوڏي ٿا پڙهون نماز واپڊا ڪالونيء ۾ هي ملان پاڻ جي ڄڙهه ڪڍندا. هت نه هوندو. ۽ شاديء ۾ ٻارهين بجي گڏجاڻي، هڪ بجي موسيقي، ٻي بجي طعام. وري جو سائين خورشيد شاهه اچڻو آ يا ڪو ٻيو شيخ ويخ ته وري ٽي بجي ماني. حرام جو شادي هال مان اٿي ته اڍائي ڪلاڪ ٿي ويا آهن. اوٻاسيون ڏيندو ڄڻ مٽ ٿو ڍڪڻي لٿي اٿس. هيڏي هوڏي پيو ڪندو پيٽ کي اٿندو نه جيستائين ٿالهه جو مڪارو نه ڪري. اتي ڪڏهن شاديء واري سان وڙهيو آهي ته تون هڪ بجي لکيو آ ماني ڏي. ڪڏهن ڪو مولوي اچي هو ويچاري ڏهه منٽ ڏيڍ کان وڌائي پوڻي ٻي بجي ڪئي نه، مولوي به قيامت ۾، مسجد جو پيش امام قيامت ۾، وري تنهنجي مسيت ڏي نه اينداسي، اڄ اسان جو حال اهو آهي. الله ڄاڻي ٿو. محبت ڪيو دين سان ۽ قرآن سان، هي نبي پاڪ جي صحابه جو حال هو، وري نبيء پنهنجو پهراڻو مٿي ڪري فرمايو، توهان هڪ هڪ پٿر ٻڌو آ، مان محمد ٻه پٿر ٻڌا. هيء نبي سائين جي زندگي هئي اللهم احيني مسڪينا اي منهنجا الله مان محمد کي مسڪين ڪري جيار. اڄ پنج پنج قسم طعام، فروٽ، ميوا، ٿڌا، مٺا، کٽا سڀ شيون آهن ته به جهيڙو آ. لوڻ مٿي ڪئو، مرچ صحيح ڪونه آ، گيهه به گهڻو وڌو اٿو. ائين جهيڙو ڪري ڪري انت ڪني هاريندا. هن ڀاتيء جو منهن هوڏي، ان ڀاتيء جو منهن هوڏي. اها زمانا ها جو ٽي ٽي ڏينهن نبيء جا صحابي کارڪن جون ککڙيون پيا چوسن. حضرت ابو هريري جهڙو صحابي ڪري پيو پئي، بيهوشيء جا دورا، ڇا جي ڪري؟ ڪنهن کاڌو پيتو ڪجهه ڪونهي، جسم ۾ ڪمزوري آ. وري جو نبي سائين کير گهرايو، ابو هريره، جي سهڻا، هي کير وٺ، هي منهنجا طالب ٿي، انهن کي پيار. ابا توجه آهي؟ بک ڪنهن کي لڳي هئي؟ حضرت ابو هريره کي. ڪري ڪير پيو پئي؟ ۽ کير نبي سائين ڪنهن جي لاء گهرايو؟ ۽ حڪم به ڇا ڪيائونس ته کير وٺ، پوء ڇا چيائونس ته پيار ڪنهن کي؟ ان کي صحابي چئبو آهي. ائين نه چئي سهڻا، ڪري مان پيو هوم، هوش مون کي ڪونه هو، کير منهنجي لاء گهرايو، پياريان وري هنن کي. بس نبي سائين چيو، ابو هريره سڀني کي کير پيارڻ شروع ڪيو، ان کي صحابي چئبو آهي.